صلاف هفالن هجا خد حس كتم دست بخلك جديد الكورس في الكاريا السير بايثوني وهكا خد حس كتم في خلك قدام دهين بحثا modify the string يعني تعديلات السير string هكما هذول طبعا الخلق بوريده من السير جوبيتر تنفيذ كر از دهين في خلق جارك دي السير تنفيذ كم دهين في جارجي السير باي شارم تنفيذ كم داكو از مثلا تاكيد بمكو الدف هاو بتشتغي اسايك واگر تلسر باي شارم شولكي همان او تشتكو تلسر جوبيتر شولكي الفي خلق ده موجود بحثا موديفاي ذا سترينج يعني تغييرات يعني جبران كاري السر سترينج طبعا نكا جاز بين في تنفيذ كام تدبيني ما متغيره هي ماي نيم از نوح وبشتنجي ما يقول برنت او متغيره بري خب دي نتيجه تشتهر ماي نيم از نوح دي او تنفيذ بدن بيش اشكال بري خب دي ده اف نويسانا هاكو دنو كتبيني همي تشته همي يا سمولا باشه مادام همي يا سمولا دي چی بیتن اگر موجود دوت و ابر وطبعا ابر جي فانكشن دي چه المساله هيتن اقوم التنفيذ كر بري خد ده همي بو من تحويل كر حرفه كابيتال اذا الفيتو بزان بيكون فانكشنك هيا نوبي فانكشن ابر وقت من تكستك هابيتن خزن كري از شم بريكا وي ابر چبكم از شم بريكا وي ابر نيفيسانك بخو مازن باشه نوكا اجاز بيم الوصا ابر بكار بينم وبونو من نيفيسانك الفيري دم حبيتن اريد تنفيذ بيت انا مبخومنا جربان برينوكا لي امدهين جربينين بجندا بونو من هاي مثلا وصايا نيفيسايه وز بيم تنفيذ كان بري خبل ده دي ايرور الفيري بيدا بيتن اذا بو شاف ايرور بيدا بيتن شكاتنا شي نيفيسانك مباشر بكير ناف فانكشنا هكو نافي ابر ده اذا لازم نيفيسانه الناف متغيره كده خزن كلي بيتن و باشنجت بي السر تنفيذ كين باش هاكو نكا بين ام في تكستي كوبي كين افي هاكو همي كابيتال وم بين الجهه افي سمول داني اوصا في شي طبعا تبي جارك التنفيذ كي تشو غوران كاري نينا بو تكستي اصلي بخو همي كابيتال و تجارك بيجي بو كابيتال كا اجبرهن دي تشو غوران كاريك تنابين بين ده باش اگه جود باشه بو من اوه نویسانا کابی طلع هکونه که خزن کری لناف ایده بو من بکه سمول همیه تو دی چه اگید بیجده لوار حواصا بیشی وازی طبعا لوار جی همان شوه فانکشنه برای خب دینو که استنفید کم او نویسانا الویره همی بو سمول طبعا الویره السری همی کابی طل بو الویره تحویل بو جاره که دی بو سمول باشه دم بین دو که مزانی که اپر و لوار هر دو بوچتینا ابکار اینان و مفای هر دو کاچنه ایکش وانا موجود نویسانا مهمیه دیکتا کابیتال و ایکش وانا موجود نویسانا مهمیه کتا لوار آنجی دیکتا سمول باشه نکم تنفیذ کن نویسانا ما جارا کدی وکو بری صفر ام دین سر موضوع اکی دیتر آنجی فانکشن اکی دیتر او جی هر یک گریدا یب سترینگ او جی فانکشن ستریپ چه کاره ویچه داشته هکتا بیت انگلیزی تو کاره بزن بی ادبیجتن remove spaces from the start or the end of the statement يعني بوتا سبيسا اش دست بيكا نوي سطري فات كتن و هر وصاش دماهي كا سطري جي فات كتن اگر هابيت الدماهي كي بري خب دي نوكا از بيم مثلا هنده سبيسا الفيري داغرم اف سبيسات هاكم داغرتين طبعا از بيم print كام اف سبيسا دل فيري ديار بن تبين نويسانا مجي تكست ماب همان شوا زحف بو يعني من چند سبيس الفيري داغر بون هنده الفيري هات نزيده كرن باشه نوكا اف او فانكشنه او حكم قوت يده بمن نويسان هر يا چهوي وصا بمن برنت كتن باشه كنوكا جارك دي هات مده بقوت برنت و الفيري ده الناف برنت ده مقوت ده اي دوت شتشت اي دوت ستريب او صافي شوي وطبعا مقوت ستريب جي فانكشنه بري خب دينو كاكس بيم افي تنفيذ كم افا دي چكتن افا دي وي سبيسا دست بيكا ريزي همي جيفكا بري خب دي او سبيسا دست بيكا ريزي همي جيفكر و نويسان بومن اينا دست بيكا ريزي و بري خب دي افا هكا مقوتي هما تكست يچاوية بوم بينا اوي الجل سبيس اينا يعني سبيس جي برنت كر لي افا ستريب چكر بومن سبيس برنت نكرن آن سبيس همي كانسل كرن هر وصا چاوا سپیس دست پیکا نویسانه جید بتن همان شوا وان سپیس دوماهی کا نویسانه جی پرنتد کتن لباس با او سپیس دوماهی کا نویسانه نظام چابوتل ویری عرف کم کبزان او
نقول فيري طبعا بري خب ده هم نقول في شوازي أبا أو ريزا هكون فيسان هريا شوي واتال فيري سبيسيت هين يعني كاز بيم سلكت كم بري خب دي سلكت بيتن أفا واتا تشت أفا واتا هند سبيسيال فيريبل فيري عرض بينا باشا او سبيس الفيري الستريب ده جبرنا آلنا بري خب ده هي الفيري هندي تدفيت التحديد كي تحديد نابت ما دام فيري تحديد نابت اذا او سبيسا الفيري نماينه بعكسي هندي كو سبيس الفيري هين وهروسا سبيس الفيري جي يد هين اذا كاري ستريب شتشته تدي بيجي remove all the spaces from the start or the end of the statement يعني بوتا همي وان ايديا جيت بتن همي وان ايديا جيت بتن كو سبيسال دسبيجو يعني يلدو هيك يجي هميا جيت بتن باش هنجي ما تشيدي هيا ما فانكشن كدي جي هي نوفي سبليت شت كتن سبليت بوتا نويساني هميه اتكتا بارچا يعني هر كلمه كي بوتا اتكتا بارچا يعني جي اتكتا مدكا خاص ام دين كاين ساكين كا ما بس تفيتش طبعا دي ديليت كاين وديفان سبيسال فيري جي بين دا اف سبيسا تاثير الانجامد ما نكن باري خب ده وكاز بيم نوكا تنفيذ كان طبعا دي تكست من عادي تشاو من داخل كريا تشاو برنت كريا بهمان شي بده هيتا برنت كريا باش هكا نوكاز بيم ده بومن سبليت كا سبليت دي تشيكاتن مثلا بيجمي ده اي دوت سبليت هاو سو بيجمي ده اي دوت سبليت هاو سو في شي واي وطبعا موجود افاجي فانكشن نوكا افا دي تشيكات موجود ده هر كلمه كي اش كلمه ديتر جدا كات باري خب ده كاز بيم تنفيذ كم بومن چليكر ومن كلمة ماي كرا او يديك مزا مدك جدا ده نيم كرا كلمة كجدا ده او بو كلمة كجدا او بو كلمة جدا يعني چلي كر بومن ريزا من او ريزا نويساني او باراجراف من همي وبري كرا چ كلمة او بري نو كسح كرينا كورس انفورميشن سيكيورتي ده كورس انفورميشن سيكيورتي الموضوع بلاين تكست ده وسايفر تكست ده هوديد متشن زحمت بيفدبر هتاكم متهات حرف ادبر متقول افا اندكسي صفرة افا اندكسي ايكا متقول اگر از گهشت ما سبيس واتا چه واتا افا بري هنگي كلمة كا متقول هرا افا كلمة بملنا في وورد خزن كا جارك ديزد هاتم جارك ديج فيري متقول افا حرفك افا دو حرف افا سي افا چار والفيري متقول از گهشت ما سبيس يعني افا كلمة كاشني متقول جارك دي هرا بملنا في وورد خزن كا هكا بيراو بيتن من قلق زحمت بيفديت هتام كلمات خجيك جداد كرن يعني سطر كان في مهبو هتاكم تقرا كلمه من قلق زحمت بيفدبر للفيريد الناف بايثون ده تبيني بس مجرد بيدا برنت ونافي وي باراجرافي تديدو والقل سبليت تبيني هنجي شليت كاتنا وما خلال ثانيه ده بيكتشر كي تبيني بتا نفيساني هميت كاتا كلمه يعني تا باراجرافك هاي انجي تا سطرك هاي هميت بتا كلمات جداد طبعا موجود مباشر خرابيه بايثون هاي بايثون باشا ونقل فيري چتشتا بوم بحاضري بزحمات كلمات مهميجك بارتا كر اللي خرابياوي او چتشتا خرابياوي او انو كتا ساكر بيتا سي شارب كورس انفورميشن سيكيورتي تدزاني بريكا سي شارب تدزاني اف كلمه چاوتين جدا كرن اللي اگر تا يكسر بايثون ورگرد بيتن الناف بايثون ده تدبيني كلمات بوتا جيك جداد كتن جيك بارت كتن اللي تنظاني فكراوي عمليه تطبيقي چاوت شكريا وجا أفا باشي وخرابية بايثون هردونا اگر تشتي حاضر بفيتن ورا بايثون تدبيني تشتي هميت حاضر البردس تدنا هكا تبفيت فكرة قوي تبفيت تبزان بي كو بايثون چاجيك بارتا كرينات فيتو ساكا سي شارب چوكا بايثون استنادا لسر سي بلس و سي شارب هاتيا شكرن يعني اگر تل سي بلس و سي شارب زيرك نبي تدي هند تشتغل سي بايثون تدبيني تنظاني چاو هاتنا شكرن بس با اگر تل ويري زيرك بي تدي زاني کا چاوا اف فانکشن او ناوی سپلایت نوکا کار خود کتن باش ام بينا فانکشن که دیتر کو اوجی فانکشن ما دی فرایا اوج بجنده فانکشن الريبليس چه تشته هماش ناوی دیاره بوده کلمه که الگل کلمه که دیتر بدلت کتن مثلا از چا ريبليس بکاری نم جاره که بجنده اي دوت و بجنده ريبليس طبعا اول ريبليس یا ايكيا وهما تاب داغري اكسر بوده تكميلات كتن الناف ريبليس ده طبعا ببورن الياس سبلايت ده متشتغش بيركر بو هو شرحنا كر از بزور ما سبلايت نقال سبلايت ده ما قلت شت كتن ما قلت افا بوصف في شوازي كلمه هميه بما بارت كتن اگر تبفيتن تشي
تحكم فان بارت هذا بكي مثلا تو بيجي ده اگر تفارز العرض دي شوي حديده بومن بكتا دو بارت يعني بونمونه نكاس بيعمل الفيري ده فارز الفيري دانم وز بيجمد ورا بوم كبارت طبعا دي همي ايج ريز بيتن يعني جي تبيني همي بومن ايك كرا ايك بارت بو تشيج كفارزه نين الفير ريز همي ده لاجر هات مفارزك الفيري دانا من فارزك الفيري دانا بري خب دي ماي ابتنيكتا بارتك ودي نيم از نوح جي ابتنيكتا بارتك ديتر وز بيم فارزك دي الفيري دانم جارك دي بيم تنفيذ كم بري خب دي كتا سي بارتا وز بيم فارزك دي الفيري دانم اجز بيم تنفيذ كم جارك دي بارتك دي الفيري دانيتن واجز بيم فان هميار راكم مثلا افي راكم وافيجي راكم بري خب دي نفيسانم نك همي دي بتا دو بارت بتني يعني ما بس من اول تو شيء تحكمي بيدا بكيت بيجي ده اگر تا كلمه كبتني ديد بوم بك بارت واگر تو بيجي هر جارك هكذا فارزه جديد تو فيجيك جداكي انج بك بارتكي جدا اوا بو سبارت بسفليت ام دي جارك دي زفرينا سر ريبليس ما قد ريبليس بو تتب كارينان ريبليس بو هندي تتب كارينان كو اگر تفتو كلمه الجل كلمه ديتر ليك بدل كيبا بون مناز نو بيجي ده بومن كلمه ماي الجل تشتي وطبعا دي فاري زي الفيريج دانم بومن الجل مثلا بيجن هي بون من بيجن هي ده داني الفيري بري خب ديك از بيم رانكم دي تشليتن بو هي نيم از نوح هي نيم از نوح نا ماي نيم از نوح بري خب ده كلمه هي بومن ريبليس كر الجل تشتي الجل ماي اذا افاجي فايده ريبليس افا وكو كلمه لاجر تبي وكو حرف كاربيني مثلا مشين بيجني ده بما بكتا دي طبعا انا قاس بيم تنفيذ كم بري خب ده او دي ساكت الريزي هميه هندي حرف ام هابيتن يا بدل كريم بري خب ده بيني ابا ام الفيري هبو يكريا دي هروسا ام الفيري هبو يكريا دي يعني هندي حرفك هابيتن مطابقي وي حرف بن دي بدل كت هندي كلمك هابيتن يا مطابقي وي كلمه بتن جارك دي دي بدل كتن افابو همي بسبارات موديفاي ذا سترينج يعني جوران كاريل سر سترينجا حتى خلق بي ام دهن بصحكينا فورمات كفورمات شات تبكار انان الناف زمان بايثون ده وهلبات فورمات بابته هري جرينج تريا الناف فان سترينجا ده وش برهند فيد ام جرينج كذا ده بديني وقتك بديني ده ان شاء الله هاكو خدي حسكه الخلقه بدا دي بحث كين